بسم الله الرحمن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. الهاڪم التڪاثر حتي زرتم المقابر. ملڪيت جي ڪثرت توهان کي غافل بنايو. ايستائين جو توهان قبرن تي پهتا. ڪلا سوف تعلمون ثم ڪلا سوف تعلمون. خبردار توهان جلد معلوم ڪندا. ان کان پوء خبردار توهان جلد معلوم ڪندا. ڪلا لو تعلمون علم اليقين. خبردار! جيڪڏهن توهان کي يقيناً معلوم هجي ها ته ملڪيت جي حرص ۾ غافل نه ٿيو ها. لترون الجحيم. توهان بيشڪ جهنم ڏسندا. ثم لترونها عين اليقين. ان کان پوء توهان يقيناً ان کي اکين سان ڏسندا. ثم لتسألن يومئذ عن النعيم. ان کان پوء يقيناً توهان کان ان ڏينهن الله جي طرفان ڏنل نعمتن بابت ضرور سوال پڇيو ويندو.